حکومت ءِ کوئی میڈیکل ٹیم، کوئی کیمپ وغیرہ تنگی حکومت ءِ ہچ تنگی رد عمل نیست۔ بالکل مردمان کہ استیں ہاں کہ جان ہما کہ مردم ہما بلوچ یکجہت کمیٹی ءِ چیزے ٹیم لگتا اور بلوچ وت جہد کرتا، جان تک مردمان پرووائیڈ کرتا، لیکن حکومت ءِ طرفا تنگی ہچ یک پرسنٹے تنگی کہ استیں ہچ نہ اتتا دیما پیش نہ بوتا مردمانی۔ بلوچستان ءِ ہار آماچیں دمگانی مردم بازیں روچ گوزگ ءَ پد ہم کمک ءِ راہ چار۔ اثرمندانی گوشگ ایں کہ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، مارا سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ کمک دیگ نہ بوتگ۔ ما وتی کمک وت لوگ ءَ پدا جوڑ کنگ ءَ ایں۔ خضدار ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ باغبان ءُ خرک ءَ ہزاراں ایکڑ ءِ ٹماٹر، کرپاس، مرچ ءُ ایدگہ کشار تباہ کتگ۔ زمینداراں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ اثرمندانی گوشگ ایں کہ تنیگہ تک مئے دمگ ءَ ہچ وڑیں کمکی سامان دیگ نہ بوتگ۔ کوہلو ءَ بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، جتائیں دمگاں لوگانی کپگ ءِ سبب ءَ اثرمند جنجالانی آماچ۔ بازیں دمگ ءَ مہلوک ءِ لوگ ءُ جاگہ آپ ءَ تباہ کتگ ءُ ڈن ءِ سرا کپتگاں۔ سرکار کوہلو ءِ اثرمندیں دمگ ءَ ہچ وڑیں دلگوش دیگ ءَ نہ انت۔ سوراب ءَ ترندیں ہور ءَ پد ڈکال ہلاس بوتگ۔ سوراب ءِ ڈیمانی پر بوگ ءَ پد بازیں دمگ ءَ جوانیں وڑے ءَ کشت ءُ کشاری ہم بوت کنت۔ زمیندارانی گوشگ ایں کہ گوستگیں بازیں سال ءَ ڈکال ءَ پد ڈیمانی آپ ءَ جوانیں وڑے ءَ کشت ءُ کشاری بوت کنت۔ تیوگیں بلوچستان ءِ وڑ ءَ نصیر آباد ءِ دمگ شوران ءَ ہم مزنیں کساسے ءَ تباہی۔ بازیں میتگ آپ ءَ گپتگ، دمگ ءِ مردمانی مال ءُ دلوت ءُ کشاراں ہوار ایدگہ سامان آپ ءَ برتگاں، مہلوک جنجالانی آماچ۔ وڈھ ءِ دمگ گاڑینجی ءَ ہوار ایدگہ دمگ ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ مہلوک اثرمند، مہلوک ڈن ءِ سرا کپتگ، وڈھ ءُ ایدگہ دمگ ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ ہور ءِ سبب ءَ بازیں دگ آپ ءَ برتگ ءُ ایدگہ دمگ ءَ زمینی رابطہ سستگ۔ کراچی ءِ ڈسٹرکٹ کیماڑی ءِ دمگ مواچ فٹبال گراؤنڈ پرشت ءُ پروش ءِ آماچ۔ گوستگیں روچ ءَ بوتگیں ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ آپ انگت ءَ گراؤنڈ ءَ موجود۔ انتظامیہ ہور ءِ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ چرشی سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوان انت۔ خاران ءِ دمگ جوژان ءُ مدینہ ٹاؤن ءَ آپ ءِ تنگی، چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دمگ ءِ مردماں آپ ءِ تنگی ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ۔ آہانی گوشگ ایں کہ گوستگیں بازیں روچ ءَ دمگ ءَ آپ نہ گوائیت۔ بیلہ ءِ دمگ گلانی گوٹ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ آپ ءِ بور تباہ، بازیں دمگاں آپ ءِ تنگی ودی بوتگ۔ مہلوک کنڈانی تہا اوشتاتگیں ہور ءِ آپ ءِ ورگ ءَ لاچار انت۔ چرشی سبب ءَ دل ءُ لاپ، ہیپاٹائٹس ءُ دگہ نادراہیانی شنگ بوگ ءِ گمان انت۔ دمگ ءَ کمکی کار نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ سرکار ءِ آہگ ءَ پد ما فیصلہ کتگ کہ پاکستان ءَ ڈیفالٹ بوگ ءَ نئیلیں۔ تیوگیں دنیا نگیگیں جاورانی دیمپان انت۔ دنیا ءِ گورا وام زورگ ءَ نوں مارا لج کنت۔ 10 ستمبر ءِ ماہ ءَ ملک ءِ جنجال ہمے رنگ ءَ بنت۔ ما مشکلیں فیصلہ کتگ، لین ءُ گیس ءَ ہوار تیل ءِ نہاد ہم گیش کتگ انت۔ پنجاب ءِ نوکیں 21 باسکی کابینہ ءَ سوگند وارتگ۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ پنجاب ءِ کابینہ ءِ باسک سوگند داتگ انت۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ گوشتگ کہ آ صدر عارف علوی ءُ پیسرگیں گورنر عمر چیمہ ءِ وڑیں رویہ اختیار نہ کنت۔ ایف آئی اے پشاور انکوائری افسر ءِ نیمگا قومی اسمبلی ءِ پیسرگیں گورنر اسد قیصر طلب کنگ بوتگ۔ اسد قیصر ءَ دیم داتگیں نوٹس ءَ گوشگ بوتگ کہ اکبر ایس بابر کیس ءِ فیصلہ ءِ درچ ءَ اسد قیصر ءِ دو بینک اکاؤنٹ انت۔ اسد قیصر دو بینک اکاؤنٹ پچ کنگ ءُ چلائینگ ءَ ہوار انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمکی کارانی بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ ہار آماچیں دمگ ءِ اثرمندانی کمک ءِ واستہ کمکی فنڈ یکجا کنگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ استومندیں مردم ہار آماچانی کمک ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کناں۔ کراچی ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش کنگ بوتگ۔ بازیں دمگ ءَ 4 ءَ بگر داں 14 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک 2 کلاک ءَ پد لوڈ شیڈنگ کنگ بیت۔ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءِ گوشگ انت کہ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس بدل کنگ نہ بوتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ عمران خان ہم تاحیات نااہلی ءِ آماچ بوت کنت۔ پی ٹی I ءِ سرا ہم نوں بندش جنگ بیت۔ عمران خان ءَ ہمینچو زر یکجاہ کتگ، اے درست درقانونی انت۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ بنیاد ءَ سرکار چار ءُ ٹپاس کنگ ءَ انت۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ درملک ءَ جاہمنندیں پاکستانی ملک ءِ مڈی انت، ملک ءِ معیشت ءِ مہکم کنگ ءَ اوورسیز پاکستانیانی خدمت توصیف ءُ ستا کرزیت۔ استیں بنجاہی سرکار ءَ اوورسیز پاکستانیاں چہ ووٹ ءِ حق ءَ زبہر کتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک مردمے بیران بوتگ۔ 637 نوکیں کیس رپورٹ بوتگ، 169 نادراہانی جاور نگیگ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح 3.25 درسدی۔ جاپان ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ جاپان ءِ بازیں شہراں ہار ءِ سبب ءَ جاور نگیگ انت۔ مہلوک ءَ وتا پہریزی جاہ ءَ سر کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ بازیں جاہاں الرٹ شنگ کنگ بوتگ۔